زندہ باد چودھری نیاز علی ہتیال مانا گہرا ہتیال چودھری ماما دار خان دار رئیس افری وادی باد شائستہ گبار آ گیا وہ جس کا تھا سبھی کو انتظار آ گیا وہ شکار جس کا تھا سبھی کو انتظار جی شاہ کے نظرات دان توڑے سامنے فخر ضلع چکوال اس نے دھانا تا ایک لندر دان چکا کھڑیا جی چودھری طاہر محمود رئیس آف چکا کھڑ چودھری آصف محمود آف چکا کھڑ چودھری ناصر حسین رئیس آف ڈب ست بسم اللہ جی آیا نو پاڑی میں پیوا دنیا تے تو جیوے تیری آستے میں جیوا آئے ہائے واہ جیوا آیا چکا کھڑا لایا کیا بات ہے چودھری طاہر محمود رئیس آف چکا کھڑ جناب دبل کیا بھی جوڑ اس نے دھانا تا ایک لندر دان چکا کھڑیا جی آیا مرد بیدان چودھری تیر رئیس یا نواب شاہ کا کھا چودھری ناصر حسین رئیس آمدہ دا جناب اس نے دھان دا دلی دا ملا جناب دا ذاتی مل کی تی جو زندگی درا دو بھی سکتا دا مار چودھری ناصر رئیس یا نواب دا دو جی خوبصورت ویلکم جناب چودھری بھلا بھنگر مطمالا فری چودھری طاہر گوندلا فری بابا پیر سید بسن شاہ صاحب فری گڈیا کا گہمائی مہربانی
चलो भाई ढोलिया अपने अपने जगह तलाश कर चलो फिर फट जाओ चलो मेहरबानी करो ठेकेदार ਇਹ ਕੁਝ ਚੱਲ ਜਨੇ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਦਾਦਾ ਦਾ ਜ਼ੀਵੋ ਸ਼ਾਨ ਜਲਸਾ ਹੋਸੀ
راجا مدرسه آج دا خوبصورت جوڑ جی
اسم الله دالك ارسالي يا جودري غلام
شابا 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 شابا
فسادي جبريل لكن دعاء جدا
Oh!
Çeviri